اڙي ڀاڳو جو پٽ ئي آ. واهه بسم الله بسم الله هٿ ڪري هٿ جو خوشي جو. وڏيرا السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم وڏيرا. وعليڪم السلام. ڀلي ڀلي ڪري آيو. ويو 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 ويو. بابا خير آ خوشي تو خير آ طبيعت صحيح آ تو خير. وڏيرا خير آ خوشي خير خوشي طبيعت صحيح آ. خير ۾ اچڻ ٿيو بابا. بابا اسان جو فيصلو ڪري مان گاڏي بيهاري روڊ تي سو هن گاڏي منهنجي کي نقصان ڏنو آ. تنهنجي گاڏي هن نقصان ها نقصان ڏنو وڏيرا. ڪٿي تنهنجي گاڏي بيٺي؟ گاڏي منهنجي وڏيرا روڊ تي بيٺي. جي. مان ڀاڄي پئي ورتي گاڏي مان روڊ تي بيهاري سو هي آيو ته پاسو هنئي گاڏي گاڏي منهنجي ڪري پئي ان کي ڊينٽ وغيره پئجي ويا آهن نقصان تقريبن پنجن اٺن هزارن جو ٿي ويو منهنجو وڏيرا. ٿي به روڊ تي هيس ٺيڪ آ ۽ مان آيس پئي ٺيڪ هو ڦڏائي آ الائي مشني آ خبر ئي ڪون ٿي پئي هي ڦڏي ڪرڻ لاء چيو منهنجي گاڏي هن کي ڌڪ ئي ڪون لڳو آ. ڏسي نه وڏيرا ڳالهائڻ ئي نه ڏيو اسان معنيٰ مشني آهيون. وچ ۾ ٿو ڳالهائي. تو ڳالهاء هن نه ڳالهائي تو وٽ چپ ڪر بيهه. تنهنجي گاڏي ۾ گاڏي ڪونه لڳي آ؟ نه لڳي آ سائين. هي ڪير جي گاڏي لڳي آ؟ اهو هروڀرو ٿو چوي سائين. ابا تنهنجو ڪو شاهد ڪنهن ڏٺو ڪنهن وائٺو ڪو ڇا؟ ها شاهد آهي وڏيرا. شاهد گهرائيندو، شاهد شاهدي ڏني، پوء فيصلو تان توکي مڃڻو پوندو. سائين بلڪل مڃندس. ابا تنهنجي شاهد جو تنهنجو شاهد بيٺو، مان فيصلو ڪندس. وڏيرا سائين قبول آ بابا جيڪو فيصلو توهان چوندؤ اهو سائين قبول آ. تان اهو گهرايو شاهد کي. مان وٺي ٿو اچان شاهد کي وڏيرا. نه فون بون نمبر اٿو تان جو؟ فون بدل ڇا مان وٺي ٿو اچان پنجن منٽن ۾ وڌي منٽ ٿو ڪيان مان. ٺڳ ٺڳ ماڻهو ٺڳيء تي زور ٿن. وڏيرا مان شاهد وٺي آيو آهيان بابا. هي ڇا ٿيو آ؟ بخار آ طبيعت صحيح ناهي ڇا ٿيو آ؟ وڏيرا هي ٿورو اکين کان معذور آ بابا. اکين کان معذور آ؟ جي جي. وي با وي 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 وي. ٽيڪ ڏي بابا ٽيڪ ڏي وي وري. وڏيرا پڇوس بابا هاڻي. هڪڙو منٽ وڏيرا هڪڙو منٽ منهنجي ته ڳالهه ٻڌو. هي شاهد وٺي آ اکين کان نٿو ڏسي ته اهو شاهد ڪهڙي حساب سان ڏيندو؟ ڀائو پڇڻ منهنجو فرض آ مان هن کان پڇان ٿو. پڇو ڪم نه آهي. مون کي ماڪوڙا ٿا بت تي چڙهن مان ماڪوڙا کامگا. بابا جي تون وڏيرو ڀلا فيصلو تون ڪر مان نه تون وڏيرو هي تون وڏيرو ته پڇ. ماٺ ڪري ويهه نه گهڙي کن. ها مان چپ ٿو ڪيان. بابا تو ڇا ڏٺو؟ بابا مون ان کي ڏٺو جنهن گاڏي هڻي. ها. گاڏي ڪري ڊينٽ ۾ گاهه مون ان آواز سڃاتو آواز. آواز نه سڃاتو. آواز مون ڏند چڪي ويو ڇو ته منهنجي پاڙي جو آ جنهن گاڏي ۾ هڻي آ. ها. او منهنجي پاڙي جو آ مون آواز سڃاتو مان. ڪهڙي جڳهه تي؟ اورا هتان ڦاٽڪ کان. ڦاٽڪ کان. هي ڪٿي هن جي گاڏي ڪٿي بيٺي ڦاٽڪ تي؟ ڦاٽڪ پر هن جي گاڏي هئي نه. ها. هئي روڊ تي مڃان اسان جي به غلطي هئي پر جيڪو هن ٺوڪي نه پر هن تيز ٿورو ڳالهايو وڙهي پيو ڀلا ڊينڪ لڳو صحيح آ هن جو ڇي ويندو نه مسئلو. ها. هن ڏند چڪي ڏنس بابا. اول شاهد تنهنجي مٿان هنيا تنهنجو آواز نه سڃاتو. ڀلا هي ڪير آ نالو هن جو ڇا آهي؟ هن جو نالو آ ڪوڙو. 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 ذات جو ڪير آ؟ ذات جو ڏيپر آ منهنجي خيال ۾. ڏيپر آ. تون ڪير آهين؟ مان اوڏ آ. تون اوڏ آهين. اڙي واڙ ڀاڳو پٽ ئي آ. بسم الله بسم الله خوشي ٻيو خير طبيعت صحيح آ خوشي الله الله خوش ڪري وي. وڏيرا بابا هاڻي فيصلو ڪيو اسان هاڻي ٿورو ٽيم نه آهي بابا. فيصلو هن گواهي ڏني آ توکي منظور آ. هاڻي منظور به وڏيرا ڪهڙي آ اها ڳالهه. هڪڙو انڌو هن منهنجو آواز سڃاتو آ آواز ماڻهن ماڻهن جهڙو کوڙ. ڀلا توکي اها خبر آ تنهنجي پاڙي جو ماڻهو آ ڦڏائي ته ناهي نه. آهي ته اوڏ. ها. منهنجي پاڙي کان ٿورو اڳتي ويٺو آ. پر هاڻي اها ڪهڙي ڳالهه آ انڌو گواهي ٿو ڏي وڏيرا تون ته سياڻو ماڻهو آهين. مان ته سياڻو پر مان ته جيڪو امين ويچارو آ ان امين جي ڳالهه وٺندس نه. نه ڪو تنهنجي وٺندس نه ڪو مان هن جي وٺندس. گواهي ڏيون. وڏيرا ڀلي. هي ڦڏائي ٻڏائي ماڻهو ته ناهن نه با. نه بابا اسان ڏسڻ آئي شريف آهون. ڇا ٿيو ٿئي وڏيرا. بابا ڳالهائڻ پڇڻ وجهڻ ته صحيح آ نه. ٺڳ پهرين نمبر جا. خبر ڳالهه آ تون نه ڳالهاء چئو. هاڻ توکي شاهد آ توتي فيصلو منظور آ توکي. هاڻي سائين ڪهڙو ڪارو منهن ڪيان جي نٿو مڃان ته وڏيرا توهان مون کي موچڙا هڻندؤ. انهي کان بهتر آهي هن ڦڏائڻ کي مان پئسا ڏئي جيڪو به توهان چڪي رکيس ڇا به ڪيو اٿو مان ڀرڻ لاء تيار آهيان مون کي قبول آ وڏيرا. بابا توکي فيصلو منظور آ. وڏيرا مون کي قبول آ بابا. ها اب هاڻي ڳالهه منهنجي ٻڌو. ها ٻڌاء. منهنجو فيصلو اهو آ ته 6000 رپيا توتي چڪي آ. 6000؟ 6000 رپيا تو هن جي گاڏي تي هنئي آ. گاڏي لڳي آ. توکي آهي منظور آ فيصلو؟ ها ها بابا مونکي قبول آ. ۽ 3000 رپيا توتي چٽي آ. انهي وري ڪيئن وڏيرا 3000 مون تي نقصان به منهنجو وري چٽي به مون تي وڏيرا. نه اڳتي آ تون وچ روڊ تي گاڏي نه بيهاريندين. گاڏي روڊ تي بيهاربي ڪير به پاسو هڻي سگهي ٿو. معنيٰ منهنجي غلطي آ. غلطي تنهنجي انهي ۾ آ. هاڻي 3000 تون ڏي 6000 هي ڏيندو. صحيح آ. هي گهڻا ٿيا 9000. تان 9000 ڏيندو مون کي. 3000 اوطاق خرچ، 6000 فوتي کاتي ۾ پياري ڇڏينداسين. اڳتي لاء ٻئي سڌري وڃو. واهه وڏيرا توهان ڀاڪر پايو، ڀاڪر پايو، ڀاڪر پايو. وڏيرا اهڙا هجن، اهڙا هجن، اهڙا. ڀاڪر پايو، ڀاڪر پايو. بابا کي منظور آ نه؟ ها مبارڪ، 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 مبارڪ. اوا توکي تڪليف وري معاف ڪجي. هڪڙو وڏيرا منهنجو عرض آ. جي جي. هاڻي ڳالهه ٻڌ. ها. مان صفا چچ آن. ها. مان صفا غريب آن. بينظير جا پئسا ملندا ها، اهي به هاڻي ڪونه ٿا ملن. هاڻي ڳالهه ٻڌ نه انڌي کي سمجهاء مان بوٽ اهڙا هڻندوسانس. بيبي اها ڳالهه مون ٻڌي ڪلهه نياري مڙئي پئسا وٺي آئي. ڏس انهيء ڳالهه جو توتي هو شاهد آ، مون کي لڳي ٿو تون ڪوڙو آهين. بابا اهي خانداني ٺڳ آهن وڏيرا، خانداني ٺڳ ڏسي ڪونه ٿو ٺڳي ٺڳي ڏس. وڏيرا فيصلو ٿا ڪيو، هڪڙو انڌو گواهي ٿو ڏئي، هڪڙو ٺڳ اهو چئي ٿو مون کي گاڏي ۽ دنڌ مون کي 6000 وجهه ڏي، مون کي هڪڙي سهپ آهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. اڳتي لاء مان رنن کي سمجهائي ڇڏ، گهر جي ڳالهه ٻاهر نه ڪر. هاڻي پئسا مليا ته انهيء کي ڪيئن خبر پئي. وڏيرا هاڻي ڏسي نه لڳا ڳالهائڻ ٻڌي ته اسان معنيٰ ٺڳ آهيون. اسان ڏسڻ ۽ ڏس ڪيڏا شريف آهيون. هاڻي ڳالهه ٻڌ. ها توکي منظور آهي ٿاڻي تي فون نه بس مون کي منظور آهي. منظور آهي. ڪري بس. منظور آهي. پئسا اڄ ڇا جو ڏينهن جمعي جو ڏهاڙو آهي نه، وري جمعي ڏينهن ٻئي پئسا هتي کڻي اچجو. ٺيڪ آهي وڏيرا. ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي. ٺيڪ آهي. ٺيڪ آهي. ٺيڪ آهي. هلو هلو. ٺيڪ آهي. رڳي ڦڏا ڪندو آ ته ماڻهن دا وڏيرو ئي وڏيرو ئي معنيٰ مان وڃان ٿو وڏيرا باقي اهو ائين سٺو نه ڪيو اٿئي وڏيرا واهه ته تون فيصلو ٿو ڪرين تون اڙي ها.